جݙاں لوڑ پوے وسیلہ سکندریں توں منگداں، نہ بتیں کوں جھکداں نہ مندریں توں منگداں۔ جو کجھ میں منگداں میکوں ملدے عنبر، میں قلندر مزاج ہاں قلندریں توں منگداں۔ الف میم عین حق ہے، ڄاݨدا درین حق ہے۔ الف میم عین حق ہے، ڄاݨدا درین حق ہے۔ حقیقتیں دی اٹل حقیقت یزید غاصب حسین حق ہے۔ سوہݨے رب دے سجدے تمامی کر کے، سوہݨے رب دے سجدے تمامی کر کے، سیداں دے در دی سلامی کر کے، عنبر منج دیاں منگیاں مراداں پڄ تے، میں علی دے در دی غلامی کر کے۔ او بیش قیمت قلندری خزانے وچیندن، او بیش قیمت قلندری خزانے وچیندن، صرف مسیتیں وی نئیں میخانے وچیندن۔ جیندے کیتے ملاں ودا ٹکراں مریندے، اوہا جنت علی دے دیوانے وچیندن۔ نعرۂ حیدری۔ علم علامت علمداریں دا گھر ہے۔ صاحبان، توجہ دی درخواست، ایویں 4 یا 5 منٹ دی حاضری ہے۔ علم علامت علمداریں دا گھر ہے، غازی دے ٻانھے حبداریں دا گھر ہے۔ جہنم نویکلی یزیدی مزاجیں دی ہے عنبر، جنت حسین دے عزاداریں دا گھر ہے۔ محسن مخلص بھرا کوں عباس آہدن۔ تہاݙی توجہ دی نذر۔ محسن مخلص بھرا کوں عباس آہدن، نیک سیرت ادا کوں عباس آہدن۔ علمدار لکھݨ کاتب دا کم نئیں، وفا دے خدا کوں عباس آہدن۔ نعرۂ حیدری۔ جزاک اللہ سئیں۔ پندھ ڈھیر یا تھوڑے کیا آہدن، ایویں ساݙی حاضری ہوسی، ایویں دھیمی دھیمی۔ طبیعت کجھ ناساز ہے، تساں دعا کریسو، اللہ کریسی، اللہ ساکوں شفا۔ نعرۂ حیدری۔ پندھ ڈھیر یا تھوڑے کیا آہدن، ساکوں راہ دے روڑے کیا آہدن۔ ساݙا عنبر عزم ابوذری ہے، ساݙی کنڈ کوں کوڑے کیا آہدن۔ حق سچ الاݨے جہنم نہ ویسوں، خلوص اچ وکاݨے جہنم نہ ویسوں۔ مدنی دے عنبر وسیلے دا صدقہ، عاشق نماݨے جہنم نہ ویسوں۔ آخری قطعہ تساں دوستیں دی نذر۔ نہ کوئی ڳالھ ٻی ہے نہ نعم البدل ہن، نہ کوئی ڳالھ ٻی ہے نہ نعم البدل ہن۔ ݙس کیویں بدلدے نے فیصلے اٹل ہن۔ فرشتے جنت اچ اوڑھاں نہ ݙیسن، زہرا دے منکر جہنم دا ٻل ہن۔ کمال محبتاں، کمال مہربانی۔ اللہ۔